كلب. دقيقة توني ما سخنت، دقيقة اعطوني وقت بس. Expired. Nice shot. Reloading. No mercy. Enemy down. يرقموا. Killing spree for the blue team. Expired. Cover me. يا الله، ما في الا قوة هدات. Killing spree for the blue team. هي مشكلتهم اللي في حسابه اللي صار ما يكون حسابي هذا. والله توني ما سخنت. دقيقة قاعد يا ترى والله اني انا sniper ترى ما Clear. دقيقة قاعد اسخن بس بالله شيخ يا عيال. ها Killed. No mercy. The blue team is in the lead. Target down. يا عبي. Reloading. Killing spree for the blue team. يا عبي. Clear. يا ربي. دراسة دراسة أبي راسة أبي راسة. Killing spree for the blue team. أبي راسك. Reloading. ما أبي جسمك. أبي راسك ما أبي جسمي. لا. أبي راس أنا ما أبي. والله في واحد أكثر مني. أوف غريب. No mercy. تعال يا ابني. إيه زين. تضرب. Great! You're about to win! The blue team is about to win! طلع راسك. ابي راس ابي راس ابي راس ابي راس ابي راس ابي راس انا ابي راس ابي راس. ما ابغى شيء صافي. ابي راس ابي راس. Half of the match is over and the blue team is in the lead. يا الله اخر كلين. هذا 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 مقدام. I need a weapon. Woo! Killing spree for the red team. Woo! Woo! Blue team victory. يلا خلينا ننزل game عادي، نجرب ال game العادي. هلا هلا هلا، ترى انا ما العب الا solo duo. والله يا عيال اني اليوم ذبحت يمكن 24، تخيلوا game واحد. كل جتنا حبيبي فرقة منين منين. الصوت ضعيف ليش؟ والله الصوت ضعيف ترى عندي. انا يا القى مشكلتي يا من النت يا هذه كل قبل ما انزل game اتدرب على ذي. يلا ترى دائما ترى والله الصوت عندي ضعيف يا عيال، ما ادري ايش المشكله. يا معاكم سوق قايد الطياره. سيارة معكم نسيب. يلا انزل انزل، تحداكم تذبحون. عبد الله صحيح. والله ما اختركم ما اختار هسه ولا لا خلي كل العالم تقول اسم البوس لو اتحالف مع فكتم. بس مشكلتي في النزول، نزولي ما اعرف. شوف ايش كثرهم، لو كانوا معانا اجلدهم توني فزت. ما جا انزلوا دونها كفو، انزلوا دونها والله لا اشيلكم. دقيقة يا طريق يا طريق، اعرف حالي ما اصبر توني ما عرقت كويس. يا رب الطيارة قريبة. والله ما عرقت كويس. شوف ال ping، والله شوف ال ping بدأ يرتفع. تو خلي قاعد يقوم انزل عليه. ذبحتني صح؟ لا مو انت. انا ما قاعد اسمع، والله ما قاعد اسمع. اصبر ترى والله ما اسمع، والله ما اسمع يا عيال. يا ابني اصبر والله لا اطير راسك، بس اصبر. نلقط من هنا. والله يا عيال اني ما اسمع، تخيلوا. كل كيكة. يعطيهم عين اللي هنا. كويس. ترى والله ما قاعد اسمع. انا شنو، انا مين، انا مين افضل لاعب في اللعبة؟ تقعد كلكم تمشون علي من يمين ويسار. ايه. اقول لك تسكت بس. والله لو اني منو انا قاعد افوز. في فوق صح ولا وين؟ ها؟ بالله انت قصة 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 بالله. انقلي انقلي واجي ضيق اخوك. والله لولا خروفه ترى ما تفوز. اي والله معاها البيب حقها الكاش. ايش مع team؟ ما يا الفنان اللي يعرف يلعب يلعب لحاله، ما يلعب مع احد. استجلطك جلطة، جيب لك الغثا يا ليل يا ليل. والله لا اغني في الطيارة الحين، اخلي كل البنات يخقن علي. يا بنات انا افضل مغني في الببجي. يا عيال الصوت مو قاعد يضبط، رستت. ايش الو الو الو، انا بجنبك هنا جحش، شلونك؟ كيف؟ نعم انا جحش، انا غلطان اصلا قلت كذا، ترى والله دائما غلط كذا يعني، مش كذا متعود. ليش؟ متعود يعني الانسان يعني. لبسلك. نعم. من وين؟ ما يخصك، مش يعني هو شو؟ من وين يعني؟ يا اخي ليش انت كذا طبعس علي؟ ترى ميس؟ يا ابوي انت ايش تبي انت الحين؟ عطني الباقي. ترى انا قاعد الطيارة، الملابس يعني قاعد الطيارة يعني اسمي سو يعني لا تحسبي وزق. الله يسامحك. ايش تسوي لك؟ ترى بثي ترى بثي 800 ترى بثي 800 ويتابعوني. ما يتابعك الا خويك يا جيبونك يعني الله معطيك فلوس تبي والله العظيم. كين انا هذا لو في الحفلة، في الحفلة. هذه اللعبة ليست مناسبة للجمهور الصغار السن. طلعوهم من اللعبة، انا ايش دخلني؟ يوه الله يقطعهم. ما يرمي. الله يسامحك الله يسامحك. كل الجلطة يا ربي احنا زي الناس. يعني قاعدين نلعب وانت عين السما غادي ينزل المشهد نذبحه. راح يجيني واحد يطيح بحضني يذبحني. والله فور يا رب يجي واحد اجلده. ابي اصفق، ابي احط حرقة ال game ذا كلام وكلام البنت ذيك اللي غلطت علي. شيل يا ربي. وين القاهم الحين؟ يا اخي ابغى شيء واحد، ابغى سبايدر مان. بوس يا رب يا رب انك تنصرنا. ليش ما نزلت اخذ دباب وابوش عليهم؟ جايك بالحفلة جايك. يوتيوب صح؟ شيء حركة. يا ولد اصبر. علامة الدباب يا ولد. والله ما موجود. يا ليل ذا الدباب. يا اخي. كذا حالك بوت ها؟ شكله بطيء. شو المسخرة يا اخوي؟ معطل واخر شيء كذا. يولي ذا الدباب يلا يلف. حرب خلصت انا. بطلع من هنا. ذا الدباب الخيس. اصبر هد اللعب جاي. بطيء. يا ليل. والله يجيهم طيران ابدخل عليهم. يا ولد! الله لا يوفق عدوك. الله لا يبارك بك ولا يزوجك ولا يحللك ولا يجيك. يا الله يا كريم، يا الله يا الله انك لا تسامحه يا رب. يا رب انا سويت بذا الدنيا يا رب. يا الله انك الله والله التعب كله راح، مجمع اسلحه وقاعد اضبط واخر شيء كذا موت. هذه موته غبيه، هذا والله انها موته غبيه، لكن هي الوعد بذا ال game، ال game ذا يا انا يا هم. انا كنت بجيهم طيران، ابي ادخل في مع الدرجه في الدباب واطير فوق وافك الدباب وانزل عليهم قر اجلدهم كلهم. بعد ال game ادخل ال squad. والله بعد ال game ادخل squad. تعال دقيقة، هسه انت ايه تعال، لا تضرب شيء، لا تضرب، خلنا نتفاهم. خلاص لا تضرب. خلصت. اكبر دليل انكم قاعدين علي كل اللي في ال game، ترى انا العب سولو ها، واسمي سو قايد الطيارة. اذا انتم باكستانية زبطوا لنا شو اسمه. مساك الله بالخير. لبس هذا خير. I kill you. I kill you. الو انت وش تبي؟ I kill you. الو انت وش تبي؟ معاكم قايد الطيارة سو اللي براسه ماما خير ينزل بوكشني، مو بوكشني ديري خليه. ماما خير ينزل بوكشني، مو بوكشني ديري خليه. Kill kill الفضل مش كويس. الطيارة انا مش اما تورد ال ping يا شيخ، ال ping. وين انزل. مساكم الله بالخير. دقيقة بس سويت يا اخي. يبا ذبحوني. بس ترى بث ببجي بعدين يسمعون صوتك يقولون صوت ابو صوت. اذا قد تصير مشاكل سكر سكر معاك. لا حد يذبح احد، جايكم بفرق. جاي بس ترى ما والله. دراك يا اخوي؟ انا قاعد ادافع عنك، الله يقطعك. يا الله يا الله يا الله، ايش ذا المستوى يا سعود؟ طور مستواك يا سعود حياتي. يا الله والله يا اخي، ليه يا اخي؟ يا رب يا رب ادخل دوم مع شخص، يا رب يا تطلع بنت يا رب. يا اخي والله ما يعطونك فرصة تدافع عن نفسك، الواحد لازم تعطونه فرصة يدافع عن نفسه ويشوف شو وراه. الو الو طيب الو، اللبسة. السلام عليكم. اسمي سو، افشل واحد في ببجي. حلو. واذا فيكم معلومات غير مهمة. وعليكم غير هذا السلام. كله اتحداكم تفوزون علي، اتحداكم. Again اسمك؟ الطيارة اذا فزت علي لكم اللي تبونه، بعدين اللي تبونه اطلبوا وتمنوا وانزلوا اخر شيء دي الحفلة. زين لين تموتوا، لين تموتوا. الهواء انت بارد. يا احبك طيب. فيك يا ربي، ليتك معي في ال team، معي واحد اجنبي. يا قلب. إذا فز بنتمنى إنه ما يهايط. والله تحت معي راجل. والله العب 14 اصبع. Let's fight together. كفو كفو، انا خبرك. فيك. مضبوط يعني العب ما شاء الله. Okay اخطبوط. بيدي ورجلي شرفتني انتم في خلاص مرة واحدة ضحكنا. معك. تذبت نادى 10 يلا، مرات. هذا احفظ اسمي، ها قايد الطيارة. اخطبوط، اخطبوط، Okay؟ اخطبوط. اسمي قايد الطيارة، okay احفظوه okay. طيب خلاص. آخر شيء. Okay. مرتبطة انت بسألك ولا يا ويلك ابو ارقق والله ما تروح. مع خويك هو. إيه. امين وياك حبيبي. يا سعود عربي بنات يا سعود تقوى ذي كله تصير عندها اسطورتهم. تكفى يا سعود، تكفى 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 يا سعود. سعود انا طالب طلب. سعود لا والله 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 يا سعود انا حاسس انك من داخل، انك مثل مفكر. هذا اللي احسه. لا بقى بقى. ارجع ارجع، ركز ركز في الدرع، ركز خوذه، ركز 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 ركز. سو سو يا حبيبي عرفتيني. لا حيزق ولا ما تشيلني ترى. دقيقة وتسلقني. صديقتك وين؟ نشيلك نشيلك ما عليك. طب يا ولد انت وش تسوي زي طيارة كذا؟ استاذي مال عينك. انا بخليك للناس اسمي بس صوت حالك مع ابليس. ابي اروح دقيقة بس خلنا اركز. ابي اروح. لا يا غدارة لارا ما يصير كذا، اعطيني علم اني موجود. Okay اعطيني علم، جايك جايك. يلا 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 تعال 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 يلا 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 اقبل اقبل. هي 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 يا رب يا رب ما حد يذبحني. تكفون حمسوني تكفون حمسوني تكفون تكفون حمسوني. انا ليش ما ذبحت البوس؟ دقيقة يا رب. بوكسات، اصبروا لا تقعدوا تهيطون، ترى الدعوة اخذ طار. انا ذبحتها قبل شوي وهي جت طلعت بوجهي وذبحتني. Get in the car. بس انتم عززوا لي عززوا لي والله يعني Get in the car. توجع جدي. ايش تبي؟ ايش تبي ورا car؟ دز امها. لا رجال رايح اخذ حقي وانت قاعد هنا. Get in the car. جنبي. ركز ركز يا ولد، هذا الشيء بيطالع الشنطة. ال aim شوي ضايع بس يلا. يا اخي فنشيني، بطلت انا ما العب. ها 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 زين زين. ذبحه مذابح قطني. انا ما ابغى انزل هنا يا اخي، والله ما ابغى انزل هنا، والله ما ابغى انزل هنا، والله يا ربي يا رب يا رب انك ترحمني، يا رب انك ترحمني يا الله، والله لا اخذ حقي والله. ركز. يلا يا دقيقة دقيقة، هاي يا رقم 2. اسمه وجدان، اسمه وجدان يا ربي. السلام عليكم رقم 2. يا رقم 2 أنا أسطورة وقايد الطيارة للمعلومية. حسنا. الطيارة وترى ألعب يعني أصابع كثيرة، بس ترى حبيت أعطيك علم يعني، ولو أدري الأمر هذا يهمك. Not bad. ألعب أصابع كثيرة بس حبيت أعطيك علم. وترى Marked a location. نادر جدا أموت، نادر أموت جدا. السلام عليكم. معاكم سوق الطيارة اللي براسه ماما خير ينزل آخر شيء. زين. okay والله الله مو سوي بس ال team يعني ترى يغلطون علي لاني يقولون مثل الناجح مخان، وانا ناجح وقاعد يحاربوني الربع. وركزي ركزي ركزي، انا اتمنى انك تموتين في التعليق. okay okay وجداني. Not bad. شيء ترى شيء طبيعي، ده دائما يحصل كذا. انا ما اطلع من ذا المدينه الا ذابح 16 سنه. لعبتي اصلا كلهم يموتون على يدي، مستحيل تلقى زمان وانا بالخطوره. هذول فكي فكي، اختار اللي يسمح لي. دقيقة ورا بس الفور باخذه وارجع فيه. عادي رجعت من Mark the location. اصبر يا اخي، مو وقتك مو وقتك. شنو انبطح الله يجزاك. Awesome. الوضع الثاني. يا رب ما يموت يا رب ما يموت يا رب ما يموت يا رب. اصبر. دقيقة ابي شيء. ترى هذه كمبرة، ترى كمبرة اللي قاعد تسويها انت. كمبرة، هذا كمبرة، مو لعب، مو ما في شيء اسمه فن بالموضوع. يا جود ترى حبيت اموت عشان اجيك، فهمتي؟ هذه الخطة، كذا الخطة. حبيت اني اموت واجيك عشان ما تفقديني او يصير لي وحشة، فهمت كيف؟ حسنا. حسن ايامك يا رب، والله يعني انا فخور فيك جدا والله. كريستين غلطت في اسمك يعني. المعلومية ترى اول مرة العب ايباد. حسنا. ضايق في ذا ال game، اعطيني بس اسمه. Watch out. ده ببوش عليه، خليه. اصبر. تعالي نبوش لان كنا اثنين. تعالي تعالي تعالي. طحت تجمع. يا ابني يا ابني يا ابني يا ابني يا ابني، الدعوة مو مزوح ترى، يعني انا ما اقصد اني اذبحك. كيف؟ يا اللي في العام انا قاعد الطير اللي قبل شيء قلتوا لي كلام مو زين. يا ابني يا ابني يا ابني، انت ايش قاعد تسوي؟ والله قهر يا اخي. شرارة، ويلكم شرارة. شرارة اسد يا اخي، ايش فيك؟ ترى كذا الوضع كذا ما يطمن يعني، لازم تتبحبح اسد يعني برج، ترى عادي. دقيقة، انا احتاج اني اسخن، احتاج اني اسخن. السلام عليكم يا اللي معي في ال team، يا اللي في ال team، يا اللي في ال team، يا Okay. السلام ورحمة. Okay. السلام ورحمة. ترى أنا أفضل لاعب ببجي، بس إني ما ألعب في الفترة الأخيرة، أشغال وشركات وأمور. هنا عرفني فيك الله. Team match, let's go. معك بحر معك. انت مروق والله بعد دوامات. First point for the red team. الله يحفظ لك يا رب. تبي قرض ولا شيء ترى عادي. انا ابي قرض بلاش. احد ابوك. ايه ابوي يدري انه ابوي ما راح يرد لك طلب. انا ابوي صديقي، صديقي. No mercy. إيه. تدري ان صوتي شبه صوت محمد عبدو. Killing الله spree أكبر عليك. for the blue team. تدري الصراحة باين، صح؟ واضح يعني، حتى انا شكيت في البدايه بس تاكدت منك. حقك ترى ابسط حقوقك تتاكد. تبي اسمعك يا صوت محمد عبدو؟ Marked a لا، لا، location. لا. صرختي من طالع ترحل. وطي صوتك. يا ايش فيك انت؟ يقولون لي غيرانه. انا قاعد اموت واجد يعني، ما لازم اعرق عليك. Killing spree for the red team. طبقكم اثنينكم يعني، تشدون واحد زي كذا يعني. قدام اصبر يا اخوي اصبر. يا تراك تلعب جروز يا فتاك. وترحل. Enemy down! فرختي يا ربي يا ربي يا ربي. Dead! Reloading! Clear! لو في ارض يا ابو عرقب يلعب فيها عادي. يا احترم احترم اخوانا. الله العظيم. عادي عادي. والله افضل مخلوقات Cover me! والله ما استطيع. والله انت الطيب يا حبيبي. Expired! زين. Reloading! عزوز شيعي حسب الانتباه معهم. Target down! Killing spree for the blue team! Target down! بترحل. حيك عزوز. Great. You're about to win. The red team doesn't have a lot of time left. جلد جلدة الجلي. يعني ترى انا يعني قاعد العب انا طقطق. بترحل. Killed! ايش في عزوز؟ فزع. Dead! Killing spree for the red team! Cover me! Red team victory. بطلت، انا طفشت، ما اقدر يا عيال، فشلت اصدقائي. على العموم يا عيال، بيض الله وجهكم، كان بث جميل خفيف لطيف، الله يسعدكم سعادة أبدية. انا والله الان ضروري لازم اطلع. بث يعني ممتاز ان شاء الله.